نه ڇا ڏين ٿا؟ معنيٰ ايترا ئي معتبر ٿي ويا، پئسا ئي نه ڏين، قرض ئي نه ڏين. ڇا آهي، ڇا آهي امتياز ڀاء، ڇا تي پريشان آهيو؟ رات ڏينهن تتي ۾ ڪاڏي وڃين ٿا؟ يار کڻي ڪي پئسا نه وڃن، پئسا ئي نه ٿو ڏي. ڪير خليق وارا؟ ها، نه پئسا ڏيندو نه ڏيان. پئسا نه ڏيڻ وارا، تون هل مان سان گڏ هل. هل يار، هل امتياز ڀاء ڪري يار. مان تو سان گڏ. لکڙا تيرا يار پئسا آهن. پئسا ڇو نه ڏيندا؟ آهي ئي گهر ته نه. اڙي اسلام عليڪم با. ڇا آهي راج ڇا آهي توهان ڇوڪري کي پئسا نه ٿا ڏيو ڇا آهي؟ نه پئسا ڏيو ته نه 6 لک ڇوڪري پئسا ٿا ڏيو. ادا پئسا به پٽ چريو ته نه. هن چيو توهان کي جيڪي توهان کان پئسا وٺيو 1,69,000 اهي توهان هن کي پئسا ڏيو پنهنجا. ها پاڙي ڳالهه ٻڌ توکي خبر آهي هن جي به عادتن جي. هي پاڻ ائين سڃو آ تون وري هن جي چوڻ تي. آيو آن. بابا هي سٺو ماڻهو آهي سائين. پڇا ڪر اسان جي. هن جا پئسا نه آهن هي ته دامان ٺڳي جو گذارو اٿس هن کي سڃاڻي نه ٿو. آهي غريب ماڻهو هن جا پئسا آهن توهان وٽ پئسا ڏيوس توهان هن کان وٺي لک رپيا ڏنو مان لک رپيا ڇڙو ٺڳي ٿي اسان پڻ بدمعاشي ڪرا بدمعاشي شروع ڪئي بيٺو هي هي ائين نه مڙدو نه مڙدو وٺو صاحب پنهنجو ئي وٺ دشمن وٺ. چانهه مان گهرايو اچ. هلا ڀيرا ٻه چانهيون کڻي آ ڀا. ڪڙڪ چانهه ٻه ڪيڪ هجن. نه چانهه پيئون ٿا پوء هلون ٿا. اهو ٻئي چڪر اچيو نه ته مان کي فون ڪيو. ڪندو مڙئي وڪڙجوس. ڪم ڏئي ها 20,000 ڪندو. ها ها ڇنڇر تي هلي ڪري هڪ ليلو به وٺنداسين ته ماني به کائينداسين. ٽوئر هلون يا ٽوئر هلون. هلون ٿا هلون ٿا ڪومري هلنداسين گهمنداسين ڦرنداسين. جيئن توهان جي صلاح سنگتن جي جيئن. ها جيڪي صلاح ٿي ٿي مالڪ ها. هل ادا جلدي چانهيون کڻي اچ. سي قرض به نه ڏنا سي قرض به نه ڏنا مان رپئي جو سڪوٽي وٺي آيم ان جي پئسي جو الائي ڇا لالچ ڏنو اٿن الائي ڇا مانجي اها اها ئي منهنجي دشمن ٿي ويو هي سڄڻ هو يا دشمن هو مانجي دوست الله تعالي واري موبائل ويو الله ڪري گڏ ٿيو اهڙو ڪم ڪندو مان سڄي دنيا ڏسندس.